جی السلام علیکم گلیں چاروکاں، ما شمئے کستر احسان ناصر نہنگ فلم اسٹوڈیو نیمگا گوں نوکیں ولوگیا ساڑی آں۔ انشاءاللہ امید کنیں کہ شمارا وش بی۔ Keep watching. جو ما ہمشیں دکان شاپنگ کنگا ایں، سامان مامان زیرگا ایں کہ ما کمو پکنک ارادہ کرتا۔ نون سنگت برا تیار ایں۔ انشاءاللہ دیما مہرستان جنگل ندارگاں شمارا پیش داریں۔ Keep watching. 1140۔ بیا یہ ڈیوان زیر، اس مکے چچو ڈیو بسیں۔ ڈیو۔ 15 دانہ بس، 15۔ یہ درزن، آ ڈیو پیپسی زیر، ڈیو، یہ پیپسی، آ ڈیو زیر مجھے۔ ڈیو شتریں ہو۔ ہاں؟ ڈیو زیر۔ جا ندارگ چی وڑے ما ہمشے سر بیتگیں ٹکانہ سرا۔ سنگت درا روگاں لوئیگ موئیگ گون۔ یہ پنچر والا ہیں، کون آئے اندر بورد کا سر کھپ بے۔ یہ ماریں بلوا جا پسا کاریں۔ یہ وجہ کہتے ہیں بلو پاکا ہیں، یہ وجہ کہتے ہیں مندی، اچ تعارف محتاج نے۔ سنگتاں دعوت داتا مارا، انشاءاللہ ما ہمشے بلو پسر اندر روگا ہیں۔ او سائپا ایشن کو سکیں۔ منوار۔ یہ وجہ ما ہمشی وتی پاس لڈے۔ یہ ہمیں پسے نی ما رویں پدا ہمودا جنگلا۔ والسلام۔ پدا ہمودا انشاءاللہ گڑا دیما نیکسٹ ٹائم چاراں بے۔ Keep watching. جی گلیں چاروکاں، ما ہمشے یک رندے پدا وتی بنجلا سر بیتیں گوں پسا ہور۔ یہ ہمیں پسیں وجہ پشتا میں ادرو مردماں نشتگاں۔ نی ما انشاءاللہ پسا کشیں و ڈوک چیرے دے۔ کساب ہیں ڈوک گونے باقی۔ گڈسری حال ہمشہ کہ ما وتی ہمشہ پاس کوشت۔ تو پسانی دا کواس عیسیٰ جاسم رنجیت و پوست کشی۔ او دیما انشاءاللہ کیپ واچنگ۔ جی وجہ پاس ہمشہ مردمان دراتک۔ ہمشہ پوسٹ جنگا آیاں۔ Keep watching. واجہ ہمشہ چمڑا ما لہینت۔ ما ہند فلم اسٹوڈیو ءِ کسیں نوک باندیں ازمکار واجہ مروان حلیم صاحب ہیں۔ کسیں نوکیں تامر مئے استاد ملنگ تو کجا شت بیانا؟ جلال رولا واجہ نے بائن گے جی۔ Keep watching. نی مئے پاس ہمشی کلیئر بی۔ نی ما ڈوک چیرے دیں۔ او اسڑا سنگت نشتگاں، کسے پیگ میگاں اڑکنگاں، پیگاں گوشی پچیں۔ Keep watching. مردم چی روتاں پلگایاں کہ گوشی ما پیگانی گوما کسیں روتاں پچیں وریں۔ یہ تقریباً شمارا نزاناں، بلے منی فرسٹ ٹائم ہے کہ میں پکنکانی سرا کسیں روت پلا و گو پیگ پچگ گندگا۔ انشاءاللہ چارنے باریں پدا نیکسٹ ٹائم چونے پچنتے۔ انشاءاللہ کیپ واچنگ۔ مردم کسیں گوشت وراٹا ینگایاں کہ ڈوک پچ کننتے۔ واجہ کفایت اللہ شالزئی، مئے مرچیگیں کوکیں۔ Keep watching. تبان اللہ اف وطن کنا۔ دیر نے دتر ٹی سلہ اف وطن کنا۔ تہار، تیار ہیں، بلے نی ببخشے کہ تہار بیگائیں و بگندے ما شمارا دیمتر ندارگ پیش نداریں۔ پیسرا چے معذرت لوٹ شمارا چی۔ انشاءاللہ پدا کوشش کریں، جہد جاری ہیں کہ دیمتر ما ندارگ شمارا پیش بداریں، شپا بھی لائٹ روک کنیں۔ Keep watching. تو قسمت اس نے ملا اف وطن کنا۔ یہ وجہ گڈسرا میں کسے مچے میں پیگانی وریں ٹرینگاں تے مردم۔ مرچی بل نوکیں مردمے من گندگاں، ادا کسے کواسی کنگ تر واجہ مہروان کی زندگی کسا چاہاڑ کنگا نہ پرماتا، مرچی گوشت پچگی وجہ۔ اللہ و خیری بیاری۔ ڈکھ و غم آتا ٹپک، نیست خم آتا ٹپک، ہزار دائسکان مکر و چم آتا ٹپک۔ پوشکن تفوکا چہرہ، خاخر لوکا چہرہ، ارمانیاں دتر تا خیدر چڑوکا چہرہ۔ اف وطن کنا، ہند دڑد و بے وسی نا اف وطن کنا، سکھ دم کے زندگی نا اف وطن کنا۔ کن کنے شادکامی آیا۔ یہ وڑی چیز مزید، یعنی مطلب میں ویلوگا براہدار وشتر کنن، انشاءاللہ۔ منیر تو بیان ہے، منیر۔ ملنگ ڈاک۔ السلام علیکم۔ اف وطن کنا، پوتڑو اوست خن تو اف وطن کنا، کپ و ٹپ دا بدن تو اف وطن۔ یہ ولاگ میں ہمدا چو ہلاس بی کہ مردم نشتگاں ورگایاں۔ ببخش گپ باز ہم، من کو چو اشتاپیں ورگا گوشتن ور مردم۔ جی، السلام علیکم۔